دیار از سالهای 70 عصر گذشته به یکبارگی در تمام گوشه و کنار تاجیکستان و سابق اتحاد شوروی مشهور گشت. شهرت آن نه از بازیافت آثار قدیمه تاریخی بود. 15 ایون سال 1946 در دهه جاروبقل این ناحیه طفلی به دنیا آمد که او را سعید مؤمن نام گذاشتند و همین نام هنوز از آوان جوانی شهرتیار این دیار گردید. مفهومای مقدس مردمان این دیار، خاک حاصل خیز آن، دوستی بی‌نظیر، خویش و تباری مردمان تاجیک و ازبک و نامی سعید مؤمن جهان پهلوان تاجیکستان است. بابی خدا رحمتی جهان پهلوان با اینجا عبدالجبار و همت میگفتن پدرای او شریف اینا از تاریخ بسیار اومدگیان وقتی مملکت ها هم مدن بویای پیش یک پادشاه افغانستان رفتن هم دعوت در رفته بعد اقساقلو قشلوق اینا را دهقان قبول میکنن بویای در میسپارن همین سه مصفیده یک سال دو سال کنی چوریک کار میکنن حق میگیرن یک چیز زندگی نقل میشه هموسو وطن راون میکنن همینجا در خشون بعد اقساقلو مصلحت میکنن که شما برین اولوگای خودتون اولادای خودتون زن بگیرین بیاین ما شما را خانگاه بتیم همینجا در زندگی کنی قطعی پدر احمدی بسیار دهقان بود همه سفیلا و دیوالا و خونه و اینا مکتب همه بدستی همه آدم شیگیه لایزن بود اینا مکتب این اول 10 ساله همینجا همه را خدا رحمتی هم دیوالش هم کس کرده بود اونم گرده اونم مسجد دیدن دیوالا همه دیوالا همون زمان هم کاگی هم کسا مردمان این دیار همه کشاورز و چاروادارند. غله‌کاری مهمترین شغل ساکنان آن و بخصوص دهه جاروبقل است. این نام همیشه ورد زبان شیرین طفلان و پیر و جوان این دیار است. از شنیدن و گفتن آن آدمان این دیار تمام مشکلات زندگی را فراموش می کنند. در چهره هاشان سرور می شکوفد. بازوان قوی و بغل گرمشان را می کشایند. قامتشان را بلند می کنند و آماده نبرد جوان مردانه می شوند. این خانه در رحمتیت همون قطعی 2 عائله زندگی میکرد. در اینجا 13 نفر فرزندای همین پدرم زندگی که با باید رسیدن از همینجا به هر طرف مکتب رفتن عسکری رفتن همینجا خانه داشتگی همینجا عروس آوردگی همین خانه این بلندک دن 13 تمام همینجا تولدشگی در همین خانه تولدشگی قشلاق دم این بچگیش نمی کودک‌ها هم قد به قد کار می‌کردن و نه که او را هم فعالیت همین صنف‌های 8 9 بعد سرشیدن اون چیش قضیه داشت که جای در گوشتی میشید میرفت سوارش هم میکنم پیاده میزد میرفت حقیقتا همون چوده همین رئیس کلخوزمون بسیار همین گوشتی را نقض میدیده اگر کلخوز بوده میشید یا کلوب ده میشید یا کجای ده میشید ماشین خودش جدا میکرد همین بچه ها را همش جمع میکرد میبرد خودش قدشون میرفت رئیس بولتن میفتن همون چوده خیلی روبریمون هم وقتی که یکم براکه همین گوشتگی رای همین سالی مای در تمام میکنه با نویبر باید که عسکری بروه یا خیلی گوشتی بگیره همین این همینجا گوشتی شید همینجا خیلی گوشتی شید رفتیم گوشتی گرفتیم خیلی شلوغ خیلی در طرفکی خیلی نورو بود داخل همین بین 6 ماه همین مای تو نویبر تماما دیگرگون شید همینجا بچه ها را همه کسا جمع کن واسه گوشتی کن بعد واسه رفتیم همین گوشتی قزیق رفته سوی همین تریتوریا همین کلوب ده گویا علی پهلوان گفته یک کس بود که همه طرفه گویا که همون میزد بعد همون دوره در در اومده گفت که ما هدای مگر کسی قطعی میگیره گفت مرحمت بیا بگیره که ما کلوب رفته ایسون بعد همین اکای مراد میگن ولی همه جا در قطعی منای
بعد همه ابچه بخیر گفت ابچه بخیر گفت های تو بول گوشتی گرفتگی نیست آخه ابچه بخیر گفت آخه نمیشم گفت قطعی میگفت بخیر خیلی قطعیش که گرفتگی نیستی ترا کی میدونه گفت تو بزنی علی را میگن که هی دبدبه در قطعا بعد خیز گرفت یادش گرفت دستی دیم دامی گرمش دا اومد او همه حلوهاش کاد نشید همین گرمش قطعی هوچ کاد آورد با تختای پشت داشت همین رئیس کالخوزمون ای قزیق شو ای حواس شو همه حاجی سایمین رفت همین هوچ کادا گردی دوره دو پیش سه پیش فرگرد یگانه یادگاری دیدنی این دیار هم مسجد جامع سعید مؤمن است که با زحمت مردم این دیار و شاگردان جهان پهلوان زخم دستان هنرمندان قوقند باستانی بنیاد یافته است. مسجد جامعه که در دهه ما ساخته شد چنانکه که شما هم گفتید یکی از یادگارهای خیلی بی‌نظیر جهان پهلوان حضرت سید مؤمن است ولی این افتخار احمد بیشتر برای ما مردم همین دهه که پهلوان جهان پهلوان در همین دهه به دنیا آمده است بیشتر نصیب کرده است. ما یک امر افتخار می‌گیریم که چنین فرزندی به ناموس چنین فرزندی که نام مردم تاجیک نام تاجیکستان در عالم معرفی کرد و تا این روزه موفقیت او کس تا حال در تاجیکستان تکرار نشده است. او کس در یاد ما چنانه که گفتیم از همه جهت نقش بستگی است. بسیار آدم خوش اخلاق بودند، بسیار آدم با آداب بودند، بسیار آدم مهنت دوست بودند، بسیار آدم خاکسار بودند. البته ما این سخن‌ها را بعد مرگ همچنان تعریف نمیگیم. این چیزایی هستند که در حقیقت در وجود همون کس بود. این چیزایی است که هر یک کس مشاهده میکرد. بسیار آدمانی دستکوتاه، حاجتمند و کمبغل همین جغرافیال از برکت سخاوت او که یک مشکلش در همون زمان آسان کردگی بود. دست یاروشون قریب هر یک حالت می اومدن در همینجا مردم خبر میگرفتن. در نظرم که از همین باد و هوا از همین آب و خاک همین دهه‌ای که چندان دهه بگیم آباد نیست هیچ سری نداشتن. هر یک فصل سال علاهیده می اومدن با کوه می برآمدن من بچه‌ها قدی شکار و تماشا می رفتن. دائم همین مهر محبتی که در دل آنها نسبت به وطن بود برای ما همین چیز نمونه عبرت است. پیش ایوی که مثال پهلوانی سید مؤمن رحیموف مشهور شدن بسیار تویو میشدن. در همین تویو که اگر که راهی میشدن در همون ماشینای بورتاوی میگیم همون بالاش پلاتکا کشیده آدما را با گریه و ناله ای بالای همون ماشین میفروردن که هر کس خواهش میکرد که رفته گوشتی یعنی سید مؤمن در همون معرکه ها تماشا کنن. همه گشتگیرای رسپولیکا میشناسن که تقوی سایمینه من همین ماشین قطعی ما را گشتیده میبرد میکنه همین آدما میشناسن حاضر میشناسن. وقتی که آوازه سید مؤمن در تمام جمهوری تاجیکستان که 5 دن گرفت از قفای سید مؤمن جوانای ما بسیار غیرت کردند. در همین قشلاق زیاده از 10 نفر استادان ورزش دایر به گشتن سامبو دایر به گشتن جودو پیدا شدند. در همین دیار یک خانه پس در یک خانه پس انا پهلوانا بودند. برای همین دیار ما جاروبقل همین حساب در تمام جمهوری تاجیکستان مشهوره. انا مثال میگیریم فرزند سید مؤمن رحیم سید احتم رحیموف فخرالدین رحیموف هنو برادرای اوها با هستن فرهاد رحیموف سهراب رحیموف همین نفرایی هست که حاضر در تمام مسابقه‌های جهانی تا حاضر اشتراک میکنن. وقتی که ما در انستیتوت تربیت جسمانی میخوندیم اصلا دوره گوشتنگیریش همون وقت بسیار زور بود. وقتی که ای گوشتین گشته در انستیتوت تربیت جسمانی که داخل میشید بگیم که یک روشنی یا نور پیدا میشید. لیکن ما هر هفته میرفتیم خبرش میگرفتیم میگفتیم جیانکو سخت کو خیلی میکنه تو چمپیونات جهان شب را اسم مویا بالا میکنه خانه ها را نگاه میکنه غم خانه را نخواه. پهلوان سید مؤمن رحیموف یکی از ورزشکاران برجسته ترین عصر 20 به شمار می رود و اولین واخوری بنده با سید مؤمن رحیموف سال 1971 به وقوع پیوسته بود. آن سال در
толори дар майдони гӯштигирии боғи марказии шаҳри Душанбе чемпионати Тоҷикистон оид ба гӯштии миллӣ баргузор шуд ва дар вазнин сангин аввалин бор як ҷавони танӯманди хушқаду қомат зебо ба майдон баромад, ки тамоми мухлисон, тамоми варзишгарон, мураббиёнро бо ҳунари зебои худ мафтун сохт ва барои аввалин бор ба гирифтани унвони чемпиони Тоҷикистон дар риштаи гӯштии миллӣ муваффақ гашт. Ва он солҳо дар телевизиони Тоҷикистон барномаҳои варзишӣ нав шурӯъ шуда буданд. Саидмӯмин ки фаҳмидам хеле камгап аст ва ӯ аз ман як хоҳиш кард, гуфт ки агар хоҳед ман 2 соат гӯштин мегирам, лекин гап намезанам. хулас ин аввалин суҳбати мо бо Саидмӯмин Раҳимов буд ва он рӯз соли 1971 ҳазорҳо бинандагони телевизиони Тоҷикистон ӯро тамошо карданд ва як ситорае дар варзиши тоҷик пайдо шуд. устоди аввалинаш дар риштаи гӯштии миллӣ шодравон Искандаршо Раҳматуллоев, ки бо номи ӯ як дар гӯштини миллии тоҷикӣ ҳалуки искандарӣ то ба имрӯз маъруф аст, яъне пойро ба пои ҳариф пеш додан. аз ӯ бисёр чиз омӯхтааст ва баъдан Исмат Абдуллоев ҳам ба мисли Саидмӯмин Раҳимов аст. дар республикаи мо аз соли 1967 ки ман аз сафи армия собиқ иттифоқи шӯравӣ баргашта омадам, дар ҳамин ҷо ҳамин фаъолияти худамро ёки гӯштини ҳамин самбуро дар ин ҷо ташкил кардам. ин касро ман мусобиқаҳои гӯштингирӣ шуда гузашт, ки дар шаҳри Кӯлоб, Душанбе, вақте ки ман рафта тамошо кардам, ин касро дидам, гуфтам ки Саидмӯмин ҷон, биё ба гӯштини самбо, ин гӯштини хуб аст, ки мумкин чемпиони СССР шавӣ. ин касро гирифта оварда ба институти тарбияи ҷисмонӣ дохил карданд ва он вақт бо гӯштини тарзи озод махш мекардам. соли 1973 дар таърихи варзиши тоҷик тавассути ҷаҳонпаҳлавон Саидмӯмин Раҳимов як саҳифаи наву дурахшон кушода шуд, ки ӯ баъди Азадшоҳ Олимов дуввумин шуда ба унвони қаҳрамони Иттиҳоди Шӯравӣ мушарраф гашт дар риштаи гӯштии самбо. ва бояд гуфт, ки дар гӯштии самбо бояд соли 1973 аввалин чемпионати ҷаҳон баргузор мешуд. ва он баргузор ҳам шуд дар Теҳрон. ва Саидмӯмин Раҳимов он сол вақте ки чемпиони Иттиҳоди Шӯравӣ шуд, ӯро ба дастаи якачини Иттиҳоди Шӯравӣ шомил карданд, вале мутаассифона пояш сахт лат хӯрд дар мавриди яке аз машқҳо ва ӯ натавонист ки дар нахустин чемпионати ҷаҳон ширкат кунад. ӯ рақами 1 буд ҳамчун варзишгар дар вазни худ ва бисёр афсӯс мехӯрд, ки дар он чемпионат ширкат наварзид. ба соли дигар ҳам ӯ ширкат накард, вале таҳти раҳбарии устодаш Исмат Абдуллоев роҳ афтода нашуд, боз машқ кард, дар мусобиқоти бисёр ширкат кард ва боз ӯ ба дастаи якачини Иттиҳоди Шӯравӣ шомил шуд. таҷрибаи калон доштам ба Иттиҳоқи Шӯравӣ, ки ба ҳама ҷо ки мерафтам, дар ҳамин ваз ман ҳамин ҳамаро ки медиданд, ман ҳамин ҳис мекардам, ки ҳамин Саидмӯмин Раҳимов бояд дар ҳамин ваз дар Иттифоқи Шӯравӣ ҷои якумро гирад. бо тренерҳои ҳамон вақтаи Ионов, Андреев ва ҳама ё рафту омади бисёр нағз доштам. беваё як бе мисол дар ҷое ки ваё сбор мегузаронданд, ман албатта ҳамин командаи сборни Тоҷикистон ё 5 кас ё 4 кас бо ҳамроҳи худ гирифта дар ҳамон сборҳои во иштирок мекардам. аз ин ҷиҳат Саидмӯмин Раҳимовам баъд ба ҳамин чизо расид. Сборная СССР это что-то было недосягаемое, знаете, это была какая-то мечта попасть в сборную страны. В те времена, тем более в наши советские,
Но это высшее, наверное, признание тебя как человека, который занимается каким-то делом. Вот в области спорта это был членом сборной страны. А если ты еще стал не просто членом сборной СССР, ты еще стал в составе сборной команды СССР чемпионом мира, это вообще какой-то, знаете, как до Луны. соли 1975 чемпиони иттиҳоди шӯравӣ гардид ва ҳамчунин чемпион ғолиби спартакиадаи шашуми тобистонаи халқҳои СССР ва ӯро мураббии он вақтаи якачини иттиҳоди шӯравӣ оид ба гӯштии самбо станислав фёдорович ионов ба дастаи якачин даъват кард.